المهم حسن عماري مجموعة هاتف الإنذار الدولية التي تشتغل على الإنذار وأيضا على إنقاذ المهاجرين على مستوى البحر الأبيض المتوسط. نحن هنا في 6 فبراير. 6 فبراير اللي كتمثل واحد محطة تاريخية مهمة. ففي سنة 2014 حاول مجموعة ديال المهاجرين العبور نحو الضفة الأخرى وخاصة الأفارقة جنوب الصحراء من مدينة سبتة المحتلة نحو الضفة الأخرى نحو إسبانيا، فأطلق عليهم الرصاص المطاطي مجموعة ديال خفر السواحل الإسبانية، مما أدى إلى مقتل أزيد من 15 مهاجر. ومنذ 2014 في 6 فبراير اللي وقع هذا الحادث هذا نخلد هذه الذكرى اللي كنعتبروها واحد محطة للوقوف على مجمل المآسي اللي كنعرفوها على مستوى البحر الأبيض المتوسط، سواء في المغرب أو الجزائر أو تونس أو ليبيا أو حتى البحر الإيجي. في هذا الإطار وجد كتختصرنا هذا اللقاء الدولي. هذا اللقاء الدولي اللي ما بغيناهش غير يكون لقاء حول الأفارقة جنوب الصحراء، بل أن يكون حتى حول المفقودين في البحر اللي هم أبناء وطننا، أبناء المغرب وأبناء الجزائر. وفي هذا الإطار هذا بطبيعة الحال كتشرف مدينة وجدة بحضور مجموعة ديال الأسر العائلات من الجزائر ومن تونس، ومجموعة ديال الفاعلين الحقوقيين من الشقيقة الجزائر والشقيقة تونس، وأيضا عندنا من مصر، أيضا استدعينا من مجموعة ديال الأسر المفقودين من الكاميرون والنيجر ومالي، ومجموعة ديال الفاعلين على مستوى أوروبا. إذن بغينا هذا اليوم هذا ما يبقاش غير ك6 فبراير، وإنما يكون واحد المناسبة دولية اللي غادي تنطلق فيه من وجدة واحد الحملة دولية للترافع من أجل جعل 6 فبراير هو 6 فبراير جعله يوم دولي لتخليد الذكرى ديال المفقودين في البحر والحدود. وفي هذا الاطار كنغتنم الفرصه لاخباركم اننا عندنا ضيوف من البيرو وضيوف الشرف من المكسيك اللي كيمثلوا عائلات ديال المفقودين على مستوى الحدود بين الولايات المتحده الامريكيه والمكسيك، على اعتبار ان حتى هذه الحدود كتعرف مآسي متعدده بشكل يومي وبشكل وكل دقيقه وكل ثانيه. اذا نحن هنا من اجل ورشات، من اجل لقاءات، سواء على المستوى مع الصحافه المحليه والصحافه الوطنيه وايضا الصحافه الدوليه لما لا، وايضا هناك ورشات اللي غادي نشتغلوا فيها مع العائلات حول الكيفيه ديال البحث. معنا ممثلين اللي غادي يكونوا ديال الصليب الاحمر الدولي، غادي يكونوا معنا ممثلين ديال المنظمات الانسانيه اللي عندها المنظمات اللي كتشتغل في هذا الجانب ديال خفر في السواحل ديال البحر المتوسط اللي كتعمل على الانقاذ ديال المهاجرين. وستكون ملتقى ايضا لتبادل فيه التجارب والخبرات ديال مختلف الفاعلين ديال حول البحر المتوسط. شمس الدين مرزوق، بحار من جرزيس من جنوب تونس، نتطوع في الهلال الأحمر ونتطوع مع باخرات الإنقاذ الأجنبية الموجودة على البحر الأبيض المتوسط، وصاحب فكرة مقبرة الغرباء. مقبرة الغرباء هذه تأسست عام 2011 بالضبط. معناتها كانت فكرتي أن ندفن، كانت خاطر كنت بحار كنت تشوف فيه موتى، وكان طريقة الدفن ما قبل الثورة طريقة غير لائقة بالذات البشرية، لأن نعرف إكرام الميت دفنه مش إكرام المسلم أو المسيح أو اليهودي. فبدأت الفكرة من 2011 وبدينا نكرموا فيها الأموات هذا اللي ما نعرفوش جنسياتهم وهوياتهم، نعملوا لهم كان لا ديان في صورة ما يجيش أهلهم يلوجوا يلقوا بنك معلومات للأديان هذه الموجودة. هي جرزيس معروفة قريبة برشا لليبيا، وبحرها مكشوف على ليبيا، علاش كثروا الجثث تجي على جرزيس هذا في جنوب التونسي. وإحنا هنا إن شاء الله مع إخوتنا المغاربة زادة تنديدا بالحدود لازم الحدود. أنا ديما نقول au lieu de protéger les frontières, protéger l'humain et l'humanité. خاطر القوانين الأوروبية هالكة وقاتلة، كان يخلوا ثروات افريقيا. اكد لك هم توجونا في حارقين ويجونا بالفيزا. شكرا. المهاجرين صدر هذا الاصدار اللي فيه 5 سنوات من البحر الى المدينه، بمعنى ان الانسان من البحر كيفاش يوصل للمدينه وان وصل الى المدينه. كيحاول هذا الاصدار أن يرصد بشكل جد مقتضى
رغم انه تقريبا ديال 5 سنوات، الا انه هو جد بسبب حول الوضعيه المأساويه في البحر الابيض المتوسط في مناطقه الثلاث، سواء منطقه المتوسط الشرق المتوسط او غرب المتوسط او وسط المتوسط. ملي كنقولوا غرب المتوسط فالمغرب مع اسبانيا وبطبيعه الحال جزء من الجزائر مع اسبانيا وفرنسا. ملي كنهضروا على وسط المتوسط نتحدث عن تونس والجزائر، غرب الجزائر جهه ديال عنابه، ومع الجزر الايطاليه باليرمو ولا سيسيل، يعني مع ايطاليا. وملي كنهضروا على الشرق المتوسط كنهضروا على بحر ايجي، لامير ايجي، اللي كيحاول يرصد بعض القصص، بعض الروايات، بعض الارقام. شحال ديال الارقام كنتلقاو، شحال ديال الهواتف اللي كنتلقاو، شحال ديال المكالمات. وبطبيعه الحال هاتف الانذار هو واحد الهاتف اللي عندنا كيشتغل 24 ساعه على 24 ساعه، 27 يعني 7 ايام على 7 ايام، يعني على مدار الساعه وعلى مدار اليوم. وعندنا فيه ناس الا بغينا نقولوا دي فولونتير، يعني ناس لا بيرمانونس كتخدم دي شيفت، كتخدم دي بيرمانونس، وكيخدموا فيه ناس متطوعين لا يتقاضون لا اجر ولا كيشتغلون. بحال هذه الاثناء نقدر نقول لكم شكون اللي كاين دابا. بحال عندنا هواتف، حنا دايرين هواتف خاصه. شكون اللي كاين دابا في هذه الاثناء؟ شكون اللي كاين في لا بيرمانونس؟ كيكون عندنا لا بيرمانونس، عندنا واحد لا بيرمانونس كتسمى لو شيفت، وهذاك لو شيفت هو اللي كنتلقاو به المكالمه ونعمل على اخبار خفر السواحل المعنيه، سواء خفر السواحل الاسبانيه او التركيه او الايطاليه او المالطيه او اليونانيه او المغربيه او الجزائريه او ما عدا ليبيا. ليبيا لا نخبرهم، لان ليبيا من يرجع الى ليبيا يرجع الى الجحيم. ونود ان يتم نعمل ثقلنا سياسيا عبر لي ريزو ديالنا، عبر هذا، من اجل نقلهم الى الضفه الاخرى، لانه الى رجعوا لليبيا يرجعوا للجحيم. وبطبيعه الحال انا هذه واحد 3 شهور عايشت واحد الاسره مغربيه غادرت من بنغازي، وبطبيعه الحال تم القبض عليها من خط السواحل ليبيا، وارجعت الى واحد المكان ديال الحجز في طرابلس في بنغازي، ومكثت تقريبا 62 يوم في الحجز في ظروف اشبه ما نقول منها بانه اكثر من العبوديه. إذن كنتلقاو كما كنقولوا المكالمات، وكنحاولوا ما يمكن نلصقوا يا اما مع في السواحل يا اما مع البواخر الانسانيه اللي كتكون في المدار ديال المتوسط من اجل انقاذ المهاجرين. لان مبدأنا هو انقاذ حياه هاد الناس، سواء كيف ما بغات تكون لونهم، كيف ما بغات تكون جنسيتهم، كيف ما بغات تكون دينهم، كيف ما بغا يكون البشره ديالهم. هناك صوماليين، هناك اريتريين، هناك كاميرونيين، هناك مغاربه اللي زالوا محتجزين في ليبيا لحد الان، مازال مغاربه محتجزين في ليبيا. اذن كنحاولوا ما امكن في هذا الاطار هذا هو الاطار اللي جا فيه هذا التقرير. هذا هو تقرير كنحاولوا ما امكن نرسلوا فيه، وكياتي ضمن المبدا ديالنا ديال حريه التنقل، لان نؤمن بان هذه السياسات المتبعه من طرف الاتحاد الاوروبي هي سياسات تحاول المزيد من شد الخناق على المواطنين من الجنوب، وبطبيعه الحال وهي السبب ديال 7 ايام او 7 sur 24. نحاول ان يكون نعممه، والتعميم ديال هذا الرقم هذا وبطبيعه الحال كيتصلوا به. راه الناس اللي كيكونوا في البحر كيتصلوا به بالرقم، بل انه كيقدر يعطيونا غير اشاره ديال انه يتصلوا ويقطعوا، وحنا نتصلوا. حنا عندنا الرصيد الدولي كنتصلوا بهم على مدار وكنتبعوهم، بل انه كاين اللي كنتبعوه خطوه بخطوه الى غايه الدخول ديالو الى مراكز او لا استقباله من طرف. بالنسبه للمتابعه هنا غادي نمشي للسؤال الاخير اللي قالته الاستاذه صبيحه، هو راه كنتبعوا معاهم وراه كنعطيو المعلومات للمنظمات الانسانيه والمنظمات لا
وكنتصلوا بالهلال الاحمر الاسباني والهلال الاحمر الايطالي ومجموعه ديال المنظمات الانسانيه والحقوقيه، بل انه عندنا جوج ديال المواقع اللي هي ويلكام تو يوروب اللي كنعطيوهم للمهاجرين باش انه ملي يكون في ديك البلاد ها فين خصو يتصل باش المنظمات الانسانيه اللي غادي تستمر معاه، سواء الجانب الانساني سواء الجانب الحقوقي سواء الجانب. هذه هي المتابعه اللي كنديروا معاه، يعني كنقدروا نديروا معاه متابعه لانه يقدروا يدوهم المراكز، كنديروا الفضل الا داوهم المراكز ديال الاحتجاز. حنا كنقولوا خصهم يطلقوا الناس تصوفات تطلق، وطبعا كنديروا الضغط الدولي، كنصيفطوا رسائل، كنصيفطوا دي زيمايل وزير الخارجيه وزير الداخليه والاسباني الايطالي المالطي اليوناني باش يطلقوهم من حقهم، خصهم يطلقوهم، لان كنعتبروا الهجره ليست جريمه. انسان كنلقى ظروف احسن في بلاده ما غاديش يمشي، وكان الفلسطينيين ما لقاو وضع ديال الكيان الصهيوني اللي كيدار ما غاديش يهاجروا لليونان ويهاجروا عبر، وكان كاين وضع مستقر في سوريا الذي انتجته السياسه الاوروبيه والسياسه الامريكيه والسياسه كذا. كنقول لهم انتم اصحاب الحروب كيحاولوا، هذا هو. حنا نضالنا فيه جانبين، نلقي ونعمل سياسيين، كنديروا السياسه حتى حنا كنديروا السياسه وكنديروا البليدوي مع الاتحاد الاوروبي، وكنمشي وكنقول لهم هذه السياسه ديالكم وكان شحال من مره كنصيفطوا وفود للبرلمان الاوروبي وكنمشيو كنقول لهم هذه السياسه الاوروبيه وهذه السياسه الامريكيه وهذه السياسه هذا هي اسباب الشقاء. سوريا راه ما وقعناش هادشي في سوريا في سبيل الله، لا وجات وقعت في سوريا، راه التدخل الاجنبي والتدخل الامريكي والتدخل كذا، وبالتالي كنقولوا هاد الناس هو اللي كنطبقوا حنا من البدايه ديال حريه التدخل ديال هاد الناس يريدون عيشا افضل في وهذا الشيء نتجاتو السياسه. هذا الوضع هذا اللي عندنا سواء في دول الساحل في دول في افريقيا سواء في المغرب الكبير سواء في المغرب ولا الجزائر ولا تونس او الكاميرون او السنغال، هو اللي دار السياسه ديال التفكير ديال الشعوب التفكير ديال الدول، وبالتالي الناس كتهاجر من اجل عالم اخر، من اجل عالم افضل. هذا كنحاولوا نفتحوه وكنفتحوه في الكتاب ديالنا وكنقولوا فوالا هذا الجانب التقني والجانب السياسي. كنمشيو كنديروا وقفات على سبيل المثال جروب باراموفون عنده جروب باراموفون هو سي ريزو اللي فيه مجموعه ديال لي ريزو اخرين اللي كيشتغلوا على لي سونتر دي ديتونسيون، كيشتغلوا على حريه. هذا كتلقاو في برلين كنظاهروا من اجل حقوق المهاجرين، كنظاهروا في هامبورغ في دي مانيف هامبورغ وفي دي مانيف avec des autres collectifs. Donc on fait la solidarité avec les migrants où il est où il part. يعني كنديروا التضامن. هذا انا كنشتغل على الزاويتين، كنشتغل على الزاويه ديال الانقاذ اللي كنعتبروا بان الانقاذ ولا هجره ليست جريمه، كنشتغل في المجال السياسي. المجال السياسي هو انه نحاول ان ندين هذه السياسات التي انتجت هذا الواقع هذا. بالنسبه للتقرير حنا لسنا راضين، عمرنا ما غادي نرضاو في الارموفون، ودائما كنقولوها قلناها في الباج التاليه، لسنا راضين على هذه التقارير لانه تقارير مأساويه، وعمر الواحد يكون راضي على التقارير المأساويه، ولكن نحن ندق ناقوس الخطر، كنقولوا هذا الشيء راه زاد عن حده. رغم اسف تصوروا غادي نعطيوكم واحد القضيه لما توصلوا بمكالمات هنا وجدوا من مجموعه هذه الانباء من شباب ولاد الجوهره ولاد فراش طوبه محتجزين في سلوفينيا، محتجزين في تركيا، في اليونان. راه شباب ديال الجوهره ولاد الجوهره. راه السيمانه اللي دازت راه ما نهضرلكمش على الرباط وكازا وسطات والناظور. الناظور راه كاين 4 5 الناس كيشريو سودياكا مشاو صافي الافق تسد. راه كنهضر مع اولاد الجوهره ولاد لازاري وكذا، وهادي راه المره اللي دازت راه هضروا معايا بواحد النمره، حتى لقيت انا واحد النمره ما عمري كانت عندي في المنقيقه ديالي حتى قالوا لي سلوفينيا، ولاد الجوهره في سلوفينيا، حاصلين في سلوفينيا في التبت. لنا افق تسدود والهجره ما غاديش نريدوها حنا. لولا ما كانت هاد المآسي ما كنا. Alors, tout ce qu'il y a, c'est drame,
elle est à la bouffe parce qu'il y a des gens qui veulent traverser la Méditerranée. Alarmophone, elle a été existée parce qu'il y a des drames qui sont dans la Méditerranée. Et s'il y a le parfait, donc المشكل ديال الامكانيات حنا مشكل ديال الامكانيات. راه نقول لكم واحد القضيه، هاد الناس اللي راهم هنا لي زوروبيان كامل راهم هنا كتشوفهم، راه حتى حنا خلصنا له لوفول ديالنا. احنا مخلصين غير ديك السندويتشات اللي درنا لهم قبيله. راه الناس كتاكل السندويتشات غير في الجرده. ما عندناش حنا ديال الطابله وديال 10 في الطابله وعيط للتريتور وعيط لدا. هاد الناس جايين بلا فول ديالهم وكذا. لو سول اللي جايين بلا فول هما الناس اللي استدعيناهم العائلات اللي جاوا من الكاميرون وجايين من الجزائر وجايين من تونس. هاد الناس هادو شفنا مع لي فونداسيون اللي كتشوفوهم هنا، حنا حتى في الدوله المغربيه هنا ما عطينا فرنك وما شدينا حتى فرنك. وغادي نقول لكم كاع الا خدامين حنا ما شدينا حتى فرنك. حنا شنو كنديروا؟ العائله اللي غادي تجي، العائلات ولا الجمعيات اللي غادي تجي من تونس كنردوها مع لا فونداسيون اللي في هولندا ولا في المانيا، هما اللي كيقطعوا لنا لي البطول. حنا نوجدوا لهم السندويتشات، حنا نوجدوا لهم في هذيك. الناس عرفتوا فين راهم ساكنين. اش نجيو لكم باش لنا ناط واحد الضجه والتمويل الاجنبي وكذا. راه حنا غير في مؤسسات الاعمال الاجتماعيه ديال التعليم كرهنا ب 40 درهم النهار. واش نقول لكم؟ راه تقدر شفتها كاونتر ديال 80 درهم. السي العيسي راه درنا معاه قال لك اودي انا نطوع نجي ندير لاتولي ونجي ندير التغطيه ونجي على حسابي الخاص. عارف الامكانيات ديالكم. نقول لكم لحد الان مازال ما ديناش، ما عندناش. الناس ديال الكاميرون كمكسيكي بقى لنا 2 المليون لو فول ديالو وما شديناهاش فلوس. حنا درنا غير كونتاكت مع لا فونداسيون هي اللي قطعت له. حنا دبرنا غير شكون اللي المناضلين اللي يجيبوا لنا من المطار. هكا تمشينا. راه ما عندنا تقول له هذا زعما نديروا لي قو قدو قداش. راه 72 مليون جابوا بها 2 الناس ولا 3 الناس الإيبيس. الاخر حنا راه هنا لحد الان حنا لي سوند الدرعه كبيره لي سوند كتشوف لي سوند غدا العشيه الحريره وكاينه البصاره ولازم نطلبوا لنا البصاره. داروها لنا في لي زيمايل قال بغينا البصاره تعشاو البصاره باش تعرفوا. حنا دايرين وحنا طلبنا هذه 6 موا كنا دوموندي لي زوتوريتي قال لك تقرب شهر واجي. كيفاش تقرب شهر؟ حنا باغيين ننظموا لقاء كبير. كيفاش تقرب شهر؟ قال لك لا حنا حتى تقربوا شهر هذا واحد طلبوا مركب ثقافي واحد جينا اليوم قال لك مرحبا. دابا مصدعينا كيقولوا لنا نروحوا المركب ثقافي. حنا اللي حطينا عطاء. حنا قلنا للناس ورانا شادين عاوتاني لوبرج ديال الشباب والرياضه ب 50 درهم. والدعم اللي كاينين غادي نقول لكم منين جاتنا الدعم اللي رانا غادي حنا نوكلوا الناس. راه يلقاو لنا الناس ب 80 ولا 90 درهم في الماكله بالعشاء بالغداء ولا بتي دوجوني. هذا عندنا 102 والنص ديال الاوروبيين جايين بفلوسهم. فالورا جات بفلوسها بطيارتها بامكانيتها. J'ai dit que Folo est venue, c'est une militante qui est venue avec ses propres moyens, avec son vol. C'est elle qui a payé le vol. هي تقول لكم كي دارت جات. En autostop. En ferry. C'est en autostop. وهكا. راه غير خوتنا الجزائريين والمكسيكي والتوانسه والمغاربه العائلات ديالنا اللي جاوا من الناظور اللي درنا لهم بريزون شارج وقلنا لهم مرحبا بكم وغادي نوكلوكم ونشربكم ونعطيكم على الروتور. اما هاد الأوروبيين كاملين وانا واحد راه جا قطعنا له كلشي جاب فلوس. وشوفوا انا نقول لكم واحد القضيه، كاين اللي جاب فلوس وجايب معاه 300000 400000 كيقول لك هاكا باش توكلوا الناس. راهم هنا نقول لكم راه الطبيب هنا معانا راه جاب معاه 4000 درهم. مشينا للمجلس ما كاين لا مجلس لا جهه لا والو. قطعنا لياس نفس العام اللي فات وقعنا نفس الشيء. راه نفس الشيء راه درنا اللوغو ديال الجماعه ياك وعطاونا 5000 درهم. قالوا لنا نعطيكم 5000 درهم ديال السونوريزاسيون. مازال حنا في الندوه الثقافيه غادي عاد نبديو. قالوا لنا ما نقدروش نعطيو لكم 5000 درهم. درنا كارت تبيض على اللوغو. درنا كارت تبيض اللي هاد الناس ما كاينين. هاي نعطيكم اليوم تاع عطينا الباقه. هاي ما سبيها اللي ما عندهاش فرنك جايين غير لي ميكرو. الفلسفه متدخلين. هذه عطينا لنا لي فول. جمعيه العمال المغاربه في فرنسا عطينا لنا لي فول.
هذه لي فول. انا شبكه الامور المتوسطيه عطلنا شويه ماكله. زيد واش نقول لكم فولونتير هذيك ديالنا غير باش درنا شرح لنا كذا وانا موفق. نقول لكم هذا الشيء راه ما فيهش حتى 7 8 المليون. وجمعيه المغربيه لحقوق الانسان حتى هي قلنا لهم روحوا مرحبا بكم. جمعيه مدرسي الفلسفه قلنا لهم روحوا دخلوا. الجمعيه ديال كسميتو الشبكات داوات. لا لان ثقيله الكثير. وشوفوا راه درنا اللقاء ديالنا المره اللي فاتت ولا ما شفتوش؟ سمعتوا اللقاء ديالنا درنا فيه تقرير مالي ولا ما درناش فيه تقرير مالي؟ الوحيدين في وجده اللي درنا تقرير مالي ونشرناه في فيسبوك. قلنا لكم ودي راه خسرنا 8 مليون في لقاء كانوا فيه 200 واحد. خسرنا 8 مليون لان علاش 8 مليون؟ نص جات فلوسها الخاصه. راه نقول لكم في اللقاء ديالنا ديال الارموفون الوحيدين اللي كيخلصوا على الزوروبيه هما المغاربه والجزائريين والتوانسه. كيخلصوا على الزوروبيه كيداروا لقاءات في اوروبا. وراه ما كنمشيوش لي سوقين. راه الا مشيت لبرلين كنمشي ديور عند مي كامارات ابرلين لان كاين بزاف ديال اللغات راهم يمشيو راهم يحوسوا راهم يديروا راهم كاين. وراه بحال هذا اللقاء هذا راه داير لهم كاين اللي راه داير له الصابون في المخ. الصابون عنده في المخ البواق راه نايم. راه كيقول الفلوس راه طايره في السماء. الفلوس راه جباله. راه غير الاراده وشويه ديال النظام وشويه ديال النظام. هذا الشيء اللي راكم تشوفوا فيه راه منظمه المانيه كتصيفطوا لنا وصيفطنا لهم كتابه وغادي يفيرسيو المكتبه ديريكتوم. غادي يحطوا لا فرنك غادي يفيرسيو المكتبه ديريكتوم. قلنا لهم هذا الشيء غادي يبقى هذا الشيء كامل يبقى لنا ب 9800 درهم. كاع هاد الدوسي كاملين ديال 200 واحد. وعطيناهم لو كونت ديال المكتبه غادي يفيرسيو لها 1000 يورو ديالها. واش نقول لكم كيفاش ماشي دايره حتى فرق وكذا. سحبوا شي واحد حنا في البحبوحه. راه كانوا شي دي جورناليست سحبوا رانا في البحبوحه. البحبوحه راه شوفوا مع اطلس اورو اللي كيديروا في اطلس اورو. بغيتو نعطيكم لي شيفر اللي كيجيو من وجده نعطيهم لكم. انا عندي لي شيفر اللي كيجيو من وجده ديال لا ميغراسيون. لا جيازه الفلوس اللي جايبه للجماعه. لا جيازه ديال لا جيازه المال. الكوبيراسيون جيازه. جيز هذيك ألمانيا هذيك جايبه ديك الموسيقى. ولكن الجماعه ما عرفاش كيفاش دير تستافد. دونك هذا هو بالنسبه للتجاوب. نقدر نقول لكم بالنسبه للتجاوب كيختلف. راه شي مرات كيكون التجاوب مع السلطات اليونانيه في السواحل اليونانيه كيكون سلس. 2015 2016 و2017 حتى 2018 كان عندنا تجاوب مع السواحل اليونانيه بشكل سلس مزيان. من بعد استعصى الامر مع سالفيني عاوتاني مع لي زيطاليين. كتمشي على حساب حتى السياسات المنتهجه في اوروبا. سالفيني فوتنا في المحكمه كاع دي ميليتون ديالنا دوزو في المحكمه. راه دوز لنا رشال اللي تبعتو اللي جلست 3 السيمانات ولا 4 السيمانات وهي في الباطو وعندها ناس ديال الناس مهاجرين نقدتهم وفي الاخر دارت الامر الواقع ونزلت الباطو في لاسيسيلي بالسيف ومشاو. ربما راكم تبعتوا رشال اللي داوها واعتقلوها لانه بالتالي القاضي الايطالي حكم بالبراءه ديالها لانه عملت عمل انساني. دونك سا ديبون على الشيء. بالنسبه للمغرب كنلقاو مشكل مع المغرب ولي زيسبان. المغاربه كيقول لك كيشوفوا لي زيسبان ولي زيسبان كيقولوا لنا شوفوا المغاربه وشحال من باطو غرقنا وشحال من باطو فقدنا به اتصال لهذا التباطؤ ديال السلطات الاسبانيه والمغربيه. عندنا ايضا مع الجزائريين عندنا مشكل السلطات الجزائريه لان خصكم تعرفوا بانه راه بزاف ديال لي زوديار بزاف ديال كيغادروا السواحل الجزائريه.
بون السواحل المالطيه الى حد ما والسواحل التركيه الاتراك نوعا ما قاصحين. اذن شي مرات كتلقى تجاوب، شي مرات كتلقى بحال غير في المغرب كاين شي مرات تلقى مع ليكيب ديال الليل تلقى معاهم كاين ليكيب اللي كيقول لك انا واحد النهار في لا بيرمانونس ومنين هضرت مع الطراشة كنقول لهم يا ان باتو اون ديبيس وفيه 13 بيرسون كيقول لي واخا غدا دوز عندنا. اولي انا في وجدك كيفاش غدا دوز عندنا كنقول لك انا باتو دروك راه الناس كتغرق كيقول لي غدا دوز عندنا. هذا انا مارين رويال كيقول لي دوز عندنا غدا. عاودي كنقول للناس راه كيقول لي انت دوز عندنا غدا. لان حنا دابا اللي كيكونوا في لا بيرمانونس دي زالمون يقدروا يكونوا الناس اللي ما يتقنوش العربيه وكنسقوا بيناتنا شكون اللي يدير الترجمه في الريزو، شكون اللي يدير الترجمه في الريزو. دونك عندنا هاد عدد النداءات. هو نقول لك النداءات كتختلف من اللي بدينا في 2014 تلقينا 428 نداء في ظرف 3 شهور، ولكن في 2015 تلقينا 1000 ازيد من 1000. من 2016 كترتفع 2000. إذن النداءات يعني ولات كترتفع النداءات اللي كنتلقاوها مع مرور السنين، يعني ولات المفروض كتعرف وبداو هذه. بالنسبه ماذا تحقق بعد 5 سنوات كنقول لكم مازالت المآسي تتحقق، مازالت كالمآسي اللي كتحقق دائما. راه غير المآسي، راه محفوظ على المآسي. كل نهار كنسمع مآسي، كل نهار عندنا على الاقل 2 ديال لي باطو 3 ديال لي باطو اللي كنفقدوا معاهم اتصال بشكل اسبوعي. وتصوروا نتوما نقول لكم وجد ديال انه منين نقول لكم بلي انه من طرابلس كتقلع عائله مغربيه من قصب التادله فيها 23 واحد، عائله من الجد الى الزوجه الى زوجه الابن الى الطفل ذو 3 شهور من طرابلس، من طرابلس مقلعين من المغرب غابه وكنفقدوا بهم الاتصال لانهم كانوا على وايضا اللي كيلعب دور هو السفن الانسانيه بحال اكواريوس بحال سي واتش 1 سي واتش 2 سي واتش 3. هادو السفن الانسانيه اللي في السواحل اللي في المتوسط اللي كنحاولوا نتصلوا بهم من اجل الانقاذ ديال دونك oui. Bon, donc sinon on est ici mais oui. Bon, oui, d'accord. Donc il dit combien d'appels que vous recevez par semaine. Donc, il y a la question qu'est-ce que vous pensez de 5 ans de travail dans la morphologie? Est-ce que j'ai des résultats positifs ou négatifs? Et est-ce qu'il y a des ententes entre les gardes de frontières, Grèce, Turc, Maroc, la marine marocaine et la marine espagnole? Entre les gardes et la frontière. Et la frontière, est-ce qu'il y a une entente et comment vous pouvez... et comment vous voyez cette politique de l'Union européenne au niveau de la migration? Et quels sont les défis que vous avez au niveau de la réforme? C'est beaucoup de questions. Pour la première question, sur combien les appels ont reçu une semaine, ça dépend de la semaine parce que ça dépend aussi beaucoup des conditions sur la mer, des conditions du temps. Il y avait les conditions sur la mer, mais aussi les conditions politiques et les conditions, par exemple, en Maroc ou en Turquie, et comme ils font la protection des plages, des côtes. Et ça peut être une semaine avec beaucoup des appels, par exemple, d'une région. On a eu une semaine en janvier qu'il y avait des appels des gens qui ont essayé de traverser la côte du Maroc à les îles Canaries. Et il y avait une semaine en janvier de cette année qu'on a reçu des appels, beaucoup d'appels de cette région. C'était, je crois, 30 appels dans une semaine de la même région. Et après, ça peut être une semaine où dans
ça change aussi entre les régions, non? Pour un temps, c'est plus ici et pour un autre temps, c'est plus dans le mer central. On ne peut pas dire la moyenne. C'était la question de... Ouais. Ça dépend du pays, vraiment. Et ça dépend aussi de l'institution des gardes-côtes. Par exemple, Salvamento Marítimo, le garde-côte en Espagne, ils viennent d'une organisation c'était une organisation des gens qui voulaient sauver les gens de détresse dans la mer. Et même, c'est une situation politique que c'est pas la chose la plus importante dans la mer Méditerranée pour les politiciens. Cette organisation-là, ils pensent que c'est important à sauver les gens. Et avec eux, c'est plus facile de travailler, par exemple, qu'avec les gardes-côtes d'Italie ou de Malte, parce qu'eux, ils ne viennent pas d'une organisation, d'être une organisation de sauvetage, mais ils viennent d'une organisation plus proche de police c'est une différente histoire comme les organisations ont développé et ça dépend beaucoup du pays. Et après, pour nous, c'est toujours, bien sûr, on préfère avoir la possibilité d'appeler les gardes-côtes européennes pour les gens qui sont en détresse parce que ça veut dire qu'ils peuvent être sauvés en Europe. Mais il y a des fois qu'on doit appeler, par exemple, la Marine Royale ou les gardes-côtes turcs parce qu'il n'y a pas une autre possibilité. Et dans ce cas-là, ça dépend aussi beaucoup de personnes qu'on appelle et tout ça, mais normalement, les gens sont gentils avec nous. Mais quelquefois, ils ne veulent pas nous donner des informations et quelquefois, ils disent oui, bien sûr, mais ils ne font rien. Ça se passe beaucoup. Ils disent oui, bien sûr, on va faire voir le cas et après, on va appeler encore une fois après 2 heures et ça se passe bien. Ils ne font rien du tout. Et ils disent toujours oui, bien sûr, oui, bien sûr. C'est le problème le plus grand, je dirais. Qui disent oui, bien sûr, ils sont très gentils et tout, mais ils ne font rien. Oui, non, c'est une question. مجموعة هاتف الإنذار الدولية مجموعة وجدة، نرحب بكافة ضيوفنا الكرام وخاصة ضيوف القادمين من المغرب الكبير ومن دول جنوب الصحراء والساحل، خاصة من الشقيقة الجزائر وأشقائنا التونسيين وأشقائنا في الكاميرون والنيجر، وأيضا نرحب بعائلات المفقودين في البحر وفي الحدود الذين استضفناهم. خاصة نرحب بصديقنا ورفيقنا روبل من المكسيك، نرحب بالوفد كبير المستوى الذي جاء من الجزائر ومن تونس ومن عائلات المفقودين من تونس الشقيقة، وأيضا بعائلات المفقودين المغاربة سواء من الناظور أو وجدة أو السعيدية. نحن هنا في هذا اللقاء باسم مجموعة هاتف الإنذار، في هذا اللقاء الذي ترون ورائي أو أمامكم لافتة حول 6 فبراير، وهي مأساة عرفت كانت سنة 1914 حيث أطلق الرصاص خفر السواحل الإسباني على مجموعة من المهاجرين كانوا ينوون الوصول إلى الضفة الأخرى سباحة، مما أدى إلى مقتل أزيد من 15 مهاجر. وأصبحت هذه المناسبة ذكرى نحاول أن نخلد فيها أرواح الشهداء، أرواح هؤلاء المفقودين وأغتنم الفرصة لأشكر جميع المترجمات والمترجمين الذين تطوعوا
من أجل هذه المناسبة، وهي مترجمين ليسوا طلبناهم بشكل احترافي، ولكن في إطار نضالنا من أجل حقوق المهاجرين ومن أجل حرية التنقل. نشكرهم كثيرا على تلبيتهم الدعوة، وخاصة ما نسميه بمجموعة بلا، الكوليكتيف بلا، الذي جاء من فرنسا لمساعدتنا خلال هذه ال3 أيام من أجل الترجمة. أيضا كما قلت، هذه المناسبة ديال 6 فبراير نريد منها أن تكون محطة من أجل دق ناقوس الخطر حول الوضعية التي يعرفها المهاجرين وحقوق المهاجرين والمآسي التي تكون على مستوى الحدود وعلى مستوى البحر. إذن بخلاصة سأتلو عليكم البرنامج. دونك البرنامج هذه الأمسية سيكون على الشكل التالي. بعد قليل سنستمع إلى كلمة بمناسبة كلمة إحياء الذكرى، والتي سيتلوها علينا الأخ يوسف. بعدها سنكون مع حفل تكريم لشخصيتين أعطيا الكثير للمجال الجمعوي والمجال الإنساني، سواء في المجال البحث الأكاديمي أو في المجال الإنساني والاجتماعي والنضالي والحقوقي. بعد ذلك سننتقل إلى ندوة صحفية مع الإخوة الصحفيين حول تقرير مجموعة هذه الإنذار 5 سنوات من العمل والتضامن مع المهاجرين. وطبعا الحال سيكون لقاء مفتوحا للجمعيات وللصحفيين. وسنختم بطبيعة الحال هذا اليوم بكلمة ختامية على أساس أن نلتقي يوم غد في ندوتين. الندوة الأولى ستكون مع لقاء مفتوح حول مع ضحايا المختفين والعائلات، والندوة الثانية ستكون حول المتوسط، الواقع والآفاق، حول العمل الإنساني، وضعه في أيضا وضع الإنقاذ على مستوى البحر الأبيض المتوسط، الواقع والتحديات. وستكون هناك مجموعة ديال المداخلات سواء من إخواننا الأوروبيين أو أفارقة جنوب الصحراء أو شمال إفريقيا. إذن هذا بعجالة. أعطي الكلمة قبل أن أعطي الكلمة للأخ يوسف. Je voudrais seulement, je vais changer, je vais parler en français, un briefing en français si vous voulez. Donc, je voudrais remercier tout le monde qui ont accepté notre invitation, et surtout les ONG, les ONG représentants des migrants au niveau du Maroc, et toutes les associations, soit de Rabat, de Casa, de Tanger, et le collectif BLA, qui est là, qui sont venus de France afin de nous aider à la traduction. Nous remercions tous les membres d'Alarmophone, soit de l'Allemagne, soit de Pays-Bas, soit des militants qui sont venus pour nous soutenir à cette action de 6 février, qui est devenue un symbole de la politique qui est menée par l'Union européenne et les pays du Sud contre le peuple. Cette politique injuste, cette politique criminelle et qui criminalise la migration, cette politique on vit toujours des victimes, on vit toujours des drames, ces drames qui ne cessent pas. Et ce que vous voyez dans ce qui arrive, les drames qui arrivent, soit à la frontière mexico-américaine, soit à la large de la Méditerranée, ça représente les drames et les politiques menées par soit nos dirigeants au sud, soit par les dirigeants du nord et de l'Union européenne, et surtout les pays du sud qui sont devenus des bons élèves de l'Union européenne et des pays du Nord. Nous remercions infiniment les familles disparues qui ont honoré cette réunion et cette rencontre à Oujda, soit nos amis et nos camarades de la Tunisie, de l'Algérie, du Mexique et d'ailleurs. Donc nous vous remercions d'avoir accepté notre invitation, ainsi que même les militants
qui travaillent à la marge qui travaillent au niveau de l'humanitaire, comme on est très honoré d'avoir accueilli Rim Bouarish, qui est une médecin tunisienne qui est avec nous là, et qui a travaillé à Aquarius, qui a travaillé avec MSF, et c'est une militante qui a milité pour les droits des migrants et pour le droit de survivre. Donc, nous remercions Ruben de Mexique qui a accepté, nous remercions les familles disparues tunisiens qui sont parmi nous, nos amis algériens et notre cher ami avocat de l'Algérie, M. Koussela, qui nous a honorés. Nous remercions tous les gens qui ont, nous remercions ainsi l'INT, l'Union marocaine du travail, qui nous a saisi cette occasion-là et ce siège-là, ce beau siège, afin de le réunir, en dénonçant les autorités locales que depuis 6 mois, on a essayé d'avoir l'autorisation de faire cette activité dans un lieu public, mais ils nous ont interdit de le faire dans un lieu public. C'est pour cela qu'on se trouve dans ce lieu-là, le syndicat de l'UMT, l'Union marocaine du travail, que nous remercions infiniment de nous saisir cette occasion de nous réunir là. Je remercie infiniment nos chers camarades et nos chers amis d'alarmophone, soit de l'Allemagne, de Pays-Bas, de la Belgique, et même les collectifs sans frontières soit de Strasbourg, soit de Milano, soit des fondations qui ont pu nous aider à avoir soit subventionnés, soit sur les vols, soit des petites subventions afin de faire cette rencontre. Cette rencontre, aujourd'hui, c'est la première fois qu'on se voit de cette manière-là, réunis, le Grand Maghreb et avec l'Amérique latine et avec les militants de l'Amérique latine. Donc, brièvement, nous vous remercions. Je remercie infiniment les familles marocaines qui sont là, soit de Saïdia, soit d'Oujda, les familles des disparus. Je remercie infiniment les associations, soit de Rabat, les gens qui sont venus de la Suisse, les gens qui sont venus de Berlin, de Cologne, de Tanger, de Rabat, de Dakhla, de Dakar, de Edda, de Douala, de Cameroun. Donc, nous remercions tous les gens qui ont, et surtout la Fondation des droits de l'homme, Euromed, qui nous a beaucoup soutenus dans ces actions-là. Et je remercie les traductrices et les journalistes qui sont avec nous. Et bien sûr, tous les militants qui nous ont soutenus pour faire cette action-là. Désolé pour ce moment-là, on n'a pas beaucoup préparé ça, on voulait que ce sera... Mais je donne la parole à M. Youssef pour... de América Latina, Centroamérica. Mes chers camarades de la Tunisie, l'Algérie, la Libye, Cameroun, Sénégal. De toute façon, je ne vais pas citer beaucoup de noms, car je vais oublier, tomber dans le... Je vais vous dire quelqu'un. Donc, je vais lire la déclaration de la Confédération. De toute façon, cette déclaration, elle est dans le petit livret. Je pense que tout le monde est dans ce petit livret avec lui. Elle est en 5 langues. On a essayé. C'est-à-dire cette déclaration est en arabe, en français, en anglais, en espagnol et en italien. Donc chacun il a le temps sur le livret, mais pour commémorer les tragédies de Tarahel qui sont survenues au 6 février 2014, maintenant c'est 6 années de ce drame, et par le malheur tout ça. Oui. Si vous voulez le suivre, il y a le petit livret où il y a le mot qui va lire M. Youssef. La page 7, c'est en français. La page 8, c'est en anglais. Comme ça, on va le lire seulement par une... Et on va même faire reposer un petit peu les traducteurs pour qu'ils ne traduisent pas. On aura besoin de vous. Il y a la page 9, je pense, c'est en Italie. En Italie. Et en espagnol, c'est la page 10. Et en arabe, c'est la page 11.
Et pour les traductrices, donc je leur demande qu'ils se reposent un petit peu parce qu'on aura besoin d'eux. Mais le mot va être lu en français et vous allez le suivre dans le petit livret où il y a le programme et tous les intervenants. D'accord. Avant de lire cette déclaration, normalement ça se fait, la déclaration ça se fait à la fin des travaux, mais je saisis cette occasion pour donner la parole à l'équipe là. Je vais céder la parole à l'équipe là pour donner quelques éclaircissements là-dessus. Bonjour, je vais parler en français. Oui, bonjour. Du coup, on est deux personnes de Bla qui sont venues, c'est moi, Tony et Yoska. Et on est là pour vous aider pour faire en sorte que tout le monde puisse suivre les rencontres. Nous sommes deux personnes du collectif Bla. C'est un collectif composé de 12 personnes qui habitent repartis un peu dans plusieurs pays en Europe. Moi j'habite en France, Yoska habite aux Pays-Bas. Nous on a créé ce collectif parce qu'on vit dans un monde où il y a beaucoup de problèmes de rapport de domination et des problèmes de pouvoir. Et on considère que la question des langues, elle est aussi liée à des rapports de domination. Et elle fait partie de questions à résoudre si on veut vivre dans un meilleur monde. Nous, on a envie de prendre en compte la maîtrise de différentes langues est liée à la question de la classe sociale à laquelle on appartient, aux origines où on a grandi par exemple. Il y a une question liée qui est au genre. Les femmes souvent parlent moins de langues parce qu'elles ont une éducation moins bonne que les hommes. Et puis, pour nous, ce qui est très important aussi, c'est la question de langue coloniale qui était imposée pendant des centaines d'années de manière brutale sur plein de peuples dans le monde. Et nous, on aimerait bien que ça change. Il se trouve qu'aujourd'hui, on n'a pas la capacité de se passer des langues coloniales, ce qui est triste. On aurait bien aimé pouvoir avoir du Wolof, par exemple. Malheureusement, on n'a pas les capacités. Mais on espère que tout le monde puisse quand même comprendre et puis aussi réussir à s'exprimer et oser prendre la parole dans une des 4 langues qu'on propose. Ce qu'on propose comme langue ici aujourd'hui, c'est donc l'arabe. On propose l'espagnol, l'anglais et le français. Et vous pouvez, quand vous prenez la parole, vous exprimer dans ces 4 langues-là. Pour faire en sorte que notre travail fonctionne, il y a besoin que vous nous aidiez. C'est-à-dire, il faut parler lentement. Il faut toujours parler dans le microphone. Et il faut faire très attention aux gens qui travaillent là pour nous, les interprètes, qui font ça de manière bénévole. Et souvent, les gens font ça pour la première fois de leur vie. Du coup, faites attention. On a besoin que vous téléchargez, si vous n'avez pas encore, une application radio, que vous alliez à la table à l'entrée là pour vous faire aider. Et là-bas, il y a aussi des écouteurs pour suivre les traductions que vous branchez dans votre téléphone. À la fin de chaque journée, on vous demande que vous rendez les écouteurs, s'il vous plaît, parce qu'on en a besoin demain. On a besoin aussi que vous rendez, si vous avez eu une des petites radios, que vous les rendez aussi à la fin de chaque journée. Et puis, quand vous parlez, quand vous prenez la parole, s'il vous plaît, annoncez d'abord la langue dans laquelle vous allez parler.
Ça laisse le temps aux interprètes de se préparer à ce qui va suivre. Et puis, de regarder de temps en temps si les interprètes font des signes pour ralentir. Le signe pour ralentir, c'est ça. Et puis, comme les interprètes vous font ce signe, on vous demande de finir une phrase, respirer et recommencer la phrase d'après. Et pas faire des pauses après chaque mot, parce que ça ne peut pas être traduit. Mais finir une phrase, respirer à coup, et puis recommencer. Merci beaucoup, et on est vraiment très content d'être là et de pouvoir aider à ce que ça se passe bien, on espère. Merci. Je rectifie un petit peu mes paroles de tout à l'heure, ce n'est pas une déclaration. Si on voulait qu'on constitue une commission d'écrire et de rédiger une déclaration avec la présence des ONG, des organismes, des réseaux, des militants, des syndicalistes, des journalistes, que vous voulez rédiger une déclaration qu'on appelle déclaration d'Oujda, on est là pour constituer une commission, un comité de rédaction de la déclaration finale d'Oujda. Donc la proposition est ouverte. Donc je vais passer à parler de dire le mot qu'on a vous voulez partager de commémorer partout dans plusieurs villes, soit en Afrique, soit en Europe, même soit pourquoi pas en Asie et en Amérique, les deux Amériques. Donc commémoration, nous allons lutter ensemble contre les frontières qui les ont tués et disparus 6 février 2020. Depuis longtemps, déjà, nous sommes confrontés à des morts et à des disparitions d'êtres humains aux frontières extérieures de l'Europe, en Méditerranée, au Sahara, dans les centres de détention européens, qui sont conçus pour dissuader les gens de partir. Nous ne pouvons pas oublier ceux qui ont été tués, qui ont disparu, ou bien qui ont été faisait disparaître, et qui ont été victimes de disparitions forcées. Mettre un terme à ce mécanisme, ou bien à ce massacre continu causé par le régime frontalier de l'Europe est l'une de nos motivations pour être actifs ensemble dans une lutte à long terme pour la liberté de mouvement et la justice mondiale. Le 6 février 2020, nous nous réunirons pour transformer notre deuil en action. Nous voulons des contextes et d'horizons divers. Nous sommes des proches de disparus, de Tunisie, d'Algérie, du Maroc, Cameroun, du Sénégal, de Syrie, du Mexique, du Pérou et d'ailleurs. Nous sommes ceux qui trouvent des restes humains dans le désert et la mer. Après, le désert est devenu comme un cimetière à ciel ouvert. Même la Méditerranée est devenue comme un cimetière. Bon, qui tentent d'identifier les défunts dans les différentes zones frontalières qui donnent au corps son nom, un enterrement digne. Là, on fait référence à Zarzis, par exemple, à titre d'exemple. Oui, avec nous, Sibsitine Barzouk, qui a créé la cimetière des étrangers. On doit l'applaudir. Nous sommes ceux qui se tiennent la main quand une fille, un fils, une sœur, un frère, un ami le manque. Nous nous rassemblons pour dénoncer la violence mortelle
des régimes frontaliers mondiaux. Nous nous réunissons pour commémorer ceux qui sont morts, ont disparu ou ont été victimes de disparitions forcées en Méditerranée, au Sahara, dans la région d'Evros, Evros c'est à la Grèce, la région d'Evros, à Calais, en France, et ailleurs. Nous accusons les auteurs de meurtres, les gouvernements qui décident de restreindre davantage les itinéraires et de dissuader les migrants par tous les moyens disponibles. Entre parenthèses, un grand budget de l'Union européenne, consacré par l'Union européenne pour la fermeture des frontières et la militarisation des frontières et même leur externalisation. Un grand budget. Seulement pour 2021 jusqu'à 2027, 2020-2027, c'est 34 milliards, plus que de 34 milliards de dollars, d'euros. Pour nous, la commémoration de personnes décédées, disparues ou victimes d'une disparition forcée fait partie de nos luttes quotidiennes. Le 6 février 2020, cela fera 6 ans. C'est-à-dire en 2014. Par coïncidence, les événements, la tragédie du 6 février 2014, c'était le jeudi, comme aujourd'hui. C'est un jeudi. En 2014, la police des frontières espagnoles, la Guardia Civile, a massacré au moins 15 personnes en tentant de passer à la frontière. Ces 15 personnes qui ont été mortes, sans compter les disparus et les blessés. C'est-à-dire qui tentaient de passer la frontière dans l'enclave espagnole de Ceuta. Jusqu'à présent, leurs morts n'ont pas été reconnus comme des meurtres. Les agents frontaliers impliqués restent toujours impunis. Ce massacre, c'est qu'un exemple parmi tant d'autres de la mort et de la disparition aux frontières européennes. Plusieurs milliers d'autres personnes ont perdu la vie dans le désert, en mer, ont disparu ou sont victimes d'une disparition forcée. En tant qu'alliance transnationale et par des actions de solidarité, dans nos grosses villes, nous commémorons civils disparus et luttons pour un monde juste où la liberté de mouvement sera enfin et véritablement un droit humain international et fondamental de le monde. Beaucoup d'entre nous se sont réunis à Oujda, au Maroc, pour se souvenir et échanger. Nous voulons rendre visible les luttes quotidiennes et la souffrance des personnes qui traversent les frontières. Nous voulons créer des espaces pour le traumatisme continu enduré par les parents et les proches de ceux qui ont perdu la vie, ont disparu ou ont été victimes de disparitions forcées. Avec l'externalisation de la frontière européenne, le Maroc devient de plus en plus le garde-frontière de l'Europe. C'est pourquoi nous avons besoin d'une forte mobilisation des militants migrants sur le terrain. Nous nous sommes déjà réunis par le passé et nous nous retrouverons à l'avenir. La prochaine fois, nous réunirons dans un autre lieu et une autre date, car les crimes contre l'humanité en cours marquent le temps des jours de l'année de chagrin et de colère qu'il est impossible de choisir un seul. Nous nous réunirons et protesterons aux frontières extérieures de l'Europe, mais aussi de nombreuses villes d'Europe, comme Ceuta, Barcelone, Berlin, Marseille, Milan et autres. Nous devons ramener la violence à sa source, au cœur de l'Europe. Avec notre thème, commémoration, nous offrons une promesse. Nous n'oublierons pas ceux qui ont perdu la vie et qui ont été portés disparus, et nous lutterons toujours contre les régimes frontaliers meurtriers
Nous offrirons un espace de commémoration et nous construirons collectivement quelque chose à partir de notre deuil. Nous ne serons pas seuls, nous n'abandonnerons pas, nous continuerons à nous battre pour la liberté de mouvement et la dignité humaine pour tous dans notre vie quotidienne. Et merci.